Asma et Bled, donc jusque-là, ça va sur la ville de Moumoulin. Oui, comment ça? Est-ce que vous avez découvert de nouveaux métiers digitales qui sont intéressants? Bien sûr, surtout côté manière, comme présidente que je suis, tout ce qui est community manager, qui fait une gérer une page, qui fait on augmente le nombre de followers, vraiment, tu comme ça. Merci. عجبتني بابا شو مش هالإيفنتمون محلاها إن شاء الله ديما معناها هكا إن شاء الله ديما معناها ناجحين جيسي قلعة كبيرة والكل معناها بابا اوكي ميرسي تحركوا دونك جوسكو لا سا افونس ليفينمون انتريسون كيك ديريكت ديريكت دوني كون تو شغل تعملت اليوم فوسك اليوم احسن حاجه لاني رجعت تلاقيت اساتذه التيم تاع لي اس جي اللي هو سي كريم وليخ ما نعرفش شنو اسمه نسيتو شو اسمه برب تعرفش هو بون عرفت برشا حاجات على توسكي ديجيتال بون اني فورماسيون تاعي اللي تري لوا على على حكايه الماركتينغ مي سي اون اوكازيون باهي عايشك